আচ্ছা নাও দাও দাও আবার ওই ঠোঙ্গা আছে ওই ঠোঙ্গায় ঠোঙ্গা ডালা পড়া তো বন্ধু এই যাও ও ঠোঙ্গা ও তিন দিন না আগে খেলা দেন বুঝ দেন আরেকটা একটা আরে দাদা ওই পা হাজার আপন দে দুই যা আরে লে বুঝছো বড় লাগে তো আমার সেই সব আপনার সাথ দিও তো আচ্ছা যে ছাত্র খেলা খেলা আরে লে সাদা নিতে মার বলে দে ও ছাত্রটা নিজে হাত লিয়ে দিতে বাদে দেখি দেখা হাইগান তোর পাই করে না এর মতো সাইজ আর যেটা তোর সুন্দর কথা তোর বাড়িতে আছে তোর বাড়ি দি তো বাইরে এটা পানি খেয়ে দেখো কেমন লাগে নাকি তো কেমন লাগে তুই না রোজা কেঠা আমি রোজা কি দি কি রে আসলে না সরল বার্তা দেয় তাই মই ফোন করি পরে ধরে بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد এরাবো ওগুলো আধা কেজি শুনছো لم يلد ولم একটা 1 কেজি কারাই ولم يكن له كفوا এটা তুই শোনাটা দেও দিস بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ونبينا وشفيعنا وحبيبنا ومولانا محمد صلى الله عليه وعلى آله وأصحابه
وأصحابه وبارك وسلم اللهم صل على سيدنا ونبينا وشفيعنا وحبيبنا ومولانا محمد صلى الله عليه وعلى آله وأصحابه وبارك وسلم اللهم صل على سيدنا ونبينا وشفيعنا وحبيبنا ومولانا محمد صلى الله عليه وعلى آله وأصحابه